التماس دعا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا رحمان و یا رحیم، بحق بسم اللہ الرحمن الرحیم۔ یا رحمان و یا رحیم، بحق بسم اللہ الرحمن۔ صل علی محمد، آل محمد، وعجل فرج۔ الٰہی، ذکر پاک قبول فرما۔ میرے بزرگاں دی، بھائیاں دی محنت، کوشش، کاوش بارگاہ وچ قبول فرما۔ جتنے ٹرین نیک حاجات پورے فرما۔ مذہب حق نوں ترقی عطا فرما۔ وارث دا جلدی ظہور فرما۔ سیرتاً، صورتاً، عملاً، کرداراً اس قابل بݨاویں، امام دی زیارت توں مشرف ہوسن۔ جیڑھے آمین نہیں آہدے پئے، اللہ آمین آکھݨ دی توفیق عطا۔ دعا تہاݙے واسطے کھڑا منگنا۔ سیدہ دے زخمی پہلو دا واسطہ ای، اللہ انہاں عزاداراں نوں کہیں کمینے دا محتاج نہ کرے۔ او رزق ݙیویں جیں رزق اچ بتول دے پتراں دا حصہ ہووے۔ او رزق نہ ݙیویں، اوں رزق دی ضرورت ہی نہیں۔ جیں رزق اچ بی بی دے پتراں دا حصہ نہیں۔ گناہگار ہیں، توں کریم ہیں، محتاج دعا ہیں۔ ساݙے خالی ہتھ واپس خالی نہ لوٹ۔ انہاں دی عزت و عظمت دا واسطہ ای، جنہاں دے صدقے کائنات بݨائی، دعائیں مستجاب فرما۔ چاچے ہوری نوں مکمل صحت عطا فرما۔ حاجی ناصر عباس نوتک صاحب نوں مکمل مالک صحت عطا فرما۔ اللہم صل علی محمد آل محمد وعجل۔ دعائیں دی قبولیت واسطے مل کے صلوات بلند آواز۔ اللہم صل علی محمد و آل محمد عجل فرج آل محمد۔ بس کوئی طولانی مجلس نہیں، وقت دے مطابق حاضری ضروری ہے۔ گھر بزرگ ہن، بہت ہی کافی وقت توں بی بی دے ثنا خوان، مالک صحت ݙیون۔ اور میری خوش قسمتی، میرے استاد محترم، میرے بابا جان، ذاکر اہل بیت ملک محمد بخش قصورہ صاحب، او بھی موجود ہن، جنہاں دی جتی صاف کر کے بی بی اے جیݙا ترس کیتے۔ دعا فرمیسن۔ میں کوئی طولانی مجلس، ڈھیر سارے ذاکرین دی ہک صف ہے۔ علی کوں منے، علی دی منے۔ بہت اچھا، واہ واہ، واہ واہ۔ بھائی، بندہ مجلس اچ آوے، ٻاہوے وی سہی، ٻیٹھا ہی چپ ہووے۔ اے مجلس کوئی منت ترلے دا نام نہیں جو میں تیکوں واسطے ݙیواں تے توں ٻولیں۔ میں ستر آکھیے، اے میری ڈیوٹی ہے، اے تیری ڈیوٹی ہے، جیڑھی ٻیٹھیں تے سݨدا ٻیٹھیں۔ میں آکھے علی کوں منے تے علی دی منے۔ وقت بڑا اوکھا ای، دور بڑا مشکل ہے۔ اس اوکھے جئیں ٹائم which اگر جائیداد چلی ونڄی تاں پرواہ نہ کریں، اولاد چھوڑ ونڄی تاں پرواہ نہ کریں، کہیں موڑ تے آ کے علی نہ چھوڑیں۔ بولو۔ اے چار دن دی زندگی۔ بسم اللہ۔ ایسی گزاریں، بندے راضی نہ کریں۔ بہت اچھا، بہت اچھا، ٹھیک ہے۔ ذکر دے وارث راضی۔ واہ واہ۔ چاچا، سچ آکھیا۔ ایسی زندگی گزاریں جیں زندگی تے 14 راضی رہن۔ پیدا جو ہوا ہے آخر وہ مرے گا، جب احمد مرسل نہ رہے پھر کون رہے گا؟ جہان فانی ہے، دنیا چھوڑݨی ہے، قبر اچ ونڄݨے تے کرسی لڳݨی ہے امام اول دی۔ بندے چپ ہوون تاں پرواہ نہیں، متھے جو علی دے لڳݨے، کردار کیسا ہووے؟ معلوم تھیندے کنہاں بنداں دے ساہ سک ڳئن، اے ٻیٹھے ہی کونی۔ اصل اڄ 22 ہے، گھر گھر نیاز ہئی، تہاݙا قصور ہی نہیں۔ ہاں، سارے روٹین نال نہیں چلدے نا۔ جنہاں اچا یا علی آکھے، انہاں تھوڑی کھادی ہے۔ ہیں، جنہاں دا ساہ نہیں نکلا، او ٹکڑی کھا ڳئے تے سوجی آئی۔ حماد اہل بیت، شہید ملت محسن نقوی مرحوم، اعلی اللہ مقامہ، نور اللہ مرقدہ، کیسے بندے سطراں پڑھ پڑھ کے سجاواں یار جی، ممبر دی قسم ہے، قبراں ہی سم ڳئن۔ او ویلے ہی کوئی ٻئے ہن، او وقت وی ٻئے ہن۔ او پڑھدے ہن لحد میں جو مشکل کشا آ گیا، مرنے کا مجھ کو مزہ آ گیا۔ سرہانے جو کرسی پہ حیدر کو دیکھا، نکیرین کو بھی حیا آ گیا۔ ایسا بݨ کے دنیا توں ٹریں، قبر دی پہلی رات وارث دے متھے لڳے۔ کائنات دا امیر امام تیکوں آکھے، تیکوں زندہ رہوݨا چاہیدا۔ اے دولت، اے پیسے، اے معتبری، اے وݙیائی کمے نہیں آوݨی۔ اپݨی زندگی ایسی گزاریں جیں زندگی تے 14۔ واہ واہ، واہ واہ، کیا بات ہے۔ سن چھوٹے، یتیمی ہے، عید دا ݙینہہ ہے، دشمن دے ہتھ ہن، منت پئے کریندن، اڄ نہ مار۔ اے گھنٹاں دے مضمون جیڑھے میں سارے چھوڑ۔ بس اتھاؤں ہک ݙو ڳل کر کے صفدر بھرا، عباس، بابا سلیم شاہ جی، ظفر سئیں، سارے تصور، کاشف، عرشاں دے بخت لڳن۔ ہوئے، ہوئے، ہوئے۔ راضی رہوے۔ بابا جی دعا فرمائے۔ میں اتھے ہک ویݨ کرنا ہے۔ صدقے تھی ونڄو۔ سوہݨی وسدی ہئی غازی دی بھیݨ۔ امیر یارو بندہ جیڑھا منہ بݨا کے مجلس وچ ٻہندے، سوہݨی وسدی ہئی، چھ پتر ہن، ساراں توں پہلے لٹی ڳئی ہے۔ رونا کر یار مجلس وچ، پتہ ہی قبر وچ ونڄ لڳسی آہیں رووݨ دا، جو ہنج چاچا میں یار کیݙی قیمتی ہے، جیڑھا اڄاں ہی ہائے نہیں کر سڳا، اپݨا مقدر ݙیکھ، کھڑی راہسی جنت دے در تے محمد دی زخمی پاسے آلی دھی۔ تیرے انتظار واسطے آکھسی، میرا اللہ، میں اتنے تک جنت نہیں ویندی جتنے تائیں میرے حسین دے رووݨ آلے۔ میرے حصے دے آنسو آ ڳئے۔ عباس، عرشاں دے بخت لڳ۔ بسم اللہ۔ کسور بی بی گھر کوں آباد رکھے، بہت پراݨا تعلق ہے۔ اور مالک میݙے ویر کوں شبیر دا مداح بݨائے، عرشاں دے بخت لاوے۔ سوہݨا مداح ہے، مالک ڈیوٹیاں قبول کرے۔ میں ٹھہر ڳیاں، چاچا پیا آندا ہئی۔ میں کݙاں کہیں عزادار کوں نہیں روکا جو اتھاں نہ ٻہہ، اتھاں نہ ٻہہ۔ میں اوندی ہنج اچ مخل کدی نہیں ہویا۔ ہو سڳدا ہے اوکوں ہنج اتھائیں آندی ہو۔ ہیں؟ کجھ بندے یتیم سمجھ کے بے نیازی کر ڳئن۔ بابا سلیم شاہ جی، دعا کرو تاں تہاݙا نوکر ہک سطر آہدے، ممبر دی قسم ہے، سراں تے پیار دے ہتھ رکھیس۔ میں پیار پڑھے توں چپ کر گئی ہے۔ اللہ اکبر، سبحان اللہ، انج ہتھ رکھ۔ روایتاں لے رہے میں نہیں پڑھدا۔ انج رکھیس۔ نال لیس مجال۔ اللہ اکبر، اللہ اکبر۔ سچ ہے بزرگ ہن۔ ہائے او میرا اللہ، لاہور آلی راضی رہوی، پتراں دی زندگی ہووی۔ ٹھڈا ساہ بھر کے دھاڑ مار کے آہدے، پیار دی وجہ توں تلیاں پٹیندیاں ہن۔ تیݙی جوانی دی قسم ہے، جیویں جیویں ہتھ چیندا ہے، تلیاں پٹیندیاں ہن۔ ہتھ ٻنھ کے آہدن، حیا کر، تیرے مہمان ہیں، اساں آپے ناسے آئے۔ اللہ اکبر۔ سوہݨی وستی۔ ساراں توں پہلے لٹی ہے۔ جنہاں دا ذکر میں کرنا ہے، انہاں کوں وارث نال ٹورا۔ گواہی ݙیوے، ݙو کربلا کُس ڳئے۔ میں توڑ تک ماتمی دی منت کرینداں، ہائے نہ کریں، حاضر تاں ٻہویں، تیݙے کلیجے چوں کیویں ہائے نہ نکلے، تیݙے جو دل اچ قبر حسین ہے۔ ݙو شام غریباں دی جیڑھے لوٹی چوں نکھڑن نا، جنہاں کوں ڳلیندیں ڳلیندیں تیݙے شہر لاہور مدفن۔ ہک ویݨ چا کراں، طبیعت بھی میری ٹھیک نہیں۔ راضی رہسو، شام آلی بی بی تہاݙے تے راضی۔ اللہ اکبر۔ نال لیس، عباس دے بھݨیجے ہو، تہاکوں دریا دی سیر کر۔ اتھاؤں چاچا ویݨ، چاچا مایا وݙے پچھے، کرݨا کیا ہے؟ آہدے قتل۔ منت کر کے آہدن کھڑے، اڄ نہ مار۔ آہدے کیوں نہ ماراں؟ آہدے کمینہ، اے ݙسا ݙینہہ کیڑھا ہے؟ اے آہدے عید دا ݙینہہ۔ آہدے منت ایں وجہ توں کریندے ہیں، توں نال گھدی آندا ہیں، اساں ݙیہدے ہیں۔ کوئی بھرا بھیݨیں دو عید گھدی ویندا، کوئی عید ݙیکھ کے واپس پیا۔ میݙے ݙیکھے، کئی بھیݨیں بھراواں دا راہ کھڑیاں ݙیہدیاں، آہدے قتل تاں ہووݨے، منت کیوں کریندے ہو؟ ہتھ ٻنھ کے آہدن ضروری مریندا ہیں، ݙینہہ لہݨ ݙے۔ او جوانی ابھی تھوڑا ساتھ ݙیویں۔ آہدے ݙینہہ کیوں لہیندے؟ آہدے جیلے ݙینہہ لہہ ونڄے، بھراواں آلیاں بھیݨیں دی تانگھ مک ویندی۔ آباد رہ۔ آہدے کھڑے ݙینہہ لہݨ ݙے، بھیݨیں دی تانگھ مکݨ ݙے۔ آہدن جیویں مرضی آکھی ماریں، چھڑاوݨ آلا۔ جیڑھا نہیں روندا، اوندی منت ہی نہیں۔ تھوڑا مائیک دا آواز ݙے، تیری جوانی دی قسم ہے، ایں کوئی نہیں مننی۔ ہائے میرا اللہ، جیڑھے ویلے کوئی نہیں منی، جھڑک ݙتی امام لہا، وݙے لہائے، چھوٹے لہائے، آہدے چولے لاہو، میݙے ݙیکھ جوانی ہوئی ہے۔ ممبر دی قسم ہے، وݙے لہائے، نکے توں نہیں لہندا۔ ایں تماچا مارے، تلیاں زمین تے لڳیاں۔ وݙا آہدے روندا کیوں ہیں؟ آہدے میں نہ روواں ٻیا کون رووے؟ آہدے وجہ ݙسا رو کے۔ آہدے آ یاد ڳئی ہے، جݙاں ٹردے ویلے اماں پیار کریندی رہی ہے، ناسی ہنج رکدی۔ اے حق ہے۔ جیندا رہویں، ٻی مجال ہے۔ بس ویݨ واسطے محنت کھڑا کرینداں۔ صفدر بھرا، ایں کوئی حیا نہیں کیتا۔ اللہ اکبر۔ ایں تماچا مارے سلیم، تیݙی لڑھدی ہوئی ہنج دی قسم ہے۔ منگی کر دعا، وݙے بھرا دے سامݨے چھوٹے تے ظلم نہ ہووے۔ اللہ گواہ ہے، وݙے بھرا برداشت نہیں کر سڳدے۔ قیامت دا ویلا، قاتل دے پاسے ݙٹھا ہے، ہنجوں لڑھ پئین تے آہدا کھڑے، نہ مار ظالم اڄ دی ݙیہاڑے، میݙا ویر چھوٹا ہے ٻہوں بیمار ہے۔ شرم آندی ہے، ہائے نہ کریں۔ اللہ گواہ ہے، ایں تماچا مارے، نکے دیاں تلیاں زمین تے لڳین، تلیاں ٹیک کے اٹھے، میݙے ݙیکھے، ٹرݨ دا ارادہ کیتا ہے، قدم نہیں چا سڳیا۔ وݙا روندا کھڑے، قاتل کوں آہدا کھڑے، اے ٹر نہیں سڳدا، ایندے پیر زخمی، ٹردا ودا ہے۔ تیکوں شرم آندی ہے؟ ویݨ بڑے اوکھے ہن چاچا، بڑے اوکھے ویݨ۔ میں انہاں عزاداراں دے چہرے دو کھڑا ݙیہداں، ایݙا بابا جی اوکھا ویݨ ہے، مجلس مک ویندی ہے۔ ہݨ تیری چٹی ݙاڑھی دی قسم ہے، قیامت دا ویلا میݙے ݙکھائے۔ ایں بے غیرت دے بچے دا ظلم ودھائے، ایں تماچا الاریا ہے۔ نکے شہزادے کھٻی تلی زمین تے ٹیکیے، سڄے ہتھ نال بھرا دو اشارہ کیتا ہے۔ صاحب اولاد بندے کوں دعوت ݙینا، آکھے بھرا کوں کر کے اشارے، ایکوں آکھ ویرݨ منہ تے نہ مارے۔ رخسار زخمی کنڈ لال۔ آخری ویݨ، بڑا رو ٻیٹھا ہیں، تیری جوانی دی قسم ہے۔ آخری ویݨ، سلیمان جی مجال ہے جی، ایہو پڑھاں؟ اچھا میری مجال ڳئی ہے، ایہو پڑھ لینا۔ آکھے بھرا کوں کر کے اشارے، ایکوں آکھ ویرݨ منہ تے نہ مارے۔ رخسار زخمی کنڈ لال لالے۔ ہائے، مر نہ ویسو۔ ویݨ بڑا ظفر اوکھا ہے۔ ہݨ قیامت دا ویلا، جلے وݙے ݙٹھا ہے، بچدے نئیں، بھرا دے ڳل ٻاہیں پئین، پیشانی چمی ہے، رخسار چمے، روندا ہی کھڑا ہے تے بھرا کوں آہدا کھڑا ہے، وطناں دیاں ویرݨ تانگھاں لہا چا، جے آہدئی ظالم چولا لہا چا، ارمان اے ہن امڑی نالے۔ ألا لعنة الله۔